السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. لقد أخذنا ميثاق بني إسرائيل وأرسلنا إليهم رسلا كلما جاءهم رسول بما لا تهوى أنفسهم فريقا كذبوا وفريقا يقتلون. كلما جاءهم رسول بما لا تهوى أنفسهم فريقا كذبوا وفريقا يقتلون وحسبوا ألا تكون فتنة فعموا وصموا ثم تاب الله عليهم ثم عموا وصموا كثير منهم والله بصير بما يعملون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شہناز ءُ مہنازیں مات ءُ گہاراں۔ لقد أخذنا ميثاق بني إسرائيل۔ اے بنی اسرائیل کہ اللہ ءِ کلام ءِ تہا باز جاہ اشانی گپ ءُ قصہ ءُ بیان پیداگ اَنت۔ اے در اصل باید ات کہ خیر ءُ نیکی ءُ امن ءُ آبادی ءُ پیشرفت ءُ دیمروی ءُ ترقی ءُ ایمان ءُ عمل ءِ نشانی بوتیناں۔ اے آ چیز نہ بوتنت کہ آیان بوگی ات۔ حالانکہ اللہ فرمان کہ لقد أخذنا ميثاق بني إسرائيل، ما چہ اے بنی اسرائیل ءَ قولے ءُ وعدہ گپت ات۔ مئے قول ءُ وعدہ ایمان، اطاعت ءُ نیک ءُ شر ءُ شائستہیں عمل ات۔ ہما قول ءُ وعدہ کہ ما چہ ایشاں گپت اتاں، ہما قول ءُ وعدہانی بنیاد ءِ سرا، پہ ہما قول ءُ وعدہانی سرا اوشتگ ءِ خاطرا أرسلنا إليهم رسلا، ما ایشانی گورا وتی رسول ءُ قاصد دیم دات۔ ءُ حتمی خبرے کہ اللہ ءِ رسول ہر وقتے کہ اہتگاں، آ دمگ ءِ، آ قوم ءِ، آ ملک ءِ، آ دور ءِ گچینی تریں مردم اللہ ءِ رسول بوتگاں۔ نہ بوتگ کسی کہ چہ اللہ ءِ رسول ءَ کجام یک چیزے ءِ بابت ءَ وتا شرتر لیکت ءُ قرار دات بہ۔ ءُ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ اللہ ءِ آخری رسول انت، پہ ہمیشہ، پہ ہمے خاطر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان ہم تا آخر، تا آخری انسان، تا آخری انسانے کہ آئی پاد اے زمین ءِ سرا کپاں، آئی سرا محمد رسول اللہ ءِ کلمہ دنیا ءُ آخرت ءِ سعادت ءِ ضامن انت۔ ءُ چہ محمد رسول اللہ ءِ کلمہ ءَ دوری آئی دنیا ءُ آخرت ءِ تباہی۔ شر بزان۔ فرمان کن کہ میثاق ءُ قول ءُ وعدہ گپت ات، بندگی ءِ، منگ ءِ، اطاعت ءِ۔ وتی رسول ہم دیم دات ات آیانی گورا۔ بلے حال چی ات؟ كلما جاءهم رسول بما لا تهوى أنفسهم۔ وقتی کہ بیاہتیں آیانی گورا رسول ءُ پیغمبرے کہ آرا ہنچیں حکمے ءُ پیغامے گون بوتیں کہ اشانا وش میتیں چائی۔ ایشانی دلا مکپتیں، دلا تب مبوتیں۔ گڑا رسول چے سلوک شکو؟ گوں آ رسول گڑا آیانی رفتار و گامگیج چے بوت؟ فریقا کذبوا۔ چہ ہمے رسولاں یک رمبے، یک گروہے و گلے گنایاں سلوک ہمیش شکرت کہ آرا گوشتش کہ تو نعوذ باللہ دروگ بندے۔ حقیقت چو نہیں کہ تو گوشے۔ و انگہ گامے دیمترا شتن، و فریقا یقتلون۔ چہ اللہ رسولا ہنچیں رسول ہم ہستت کہ آیانا باقاعدہ شہیدش کو۔ و یقتلون النبیین بغیر حق۔ دیگہ جا اللہ کلام تہا پروردگار ذوالجلال ارشاد، و یقتلون النبیین بغیر حق و قتلهم الانبیاء، و اشانی اللہ رسولان شہید کنگ۔ اودا فرمان کن بغیر حق، یعنی اے پیم کہ آ وت ہم زانگا اتن کہ اے چوشیں کارے نہیں کہ پرشی ما اے مردماں چہ زندہ بے بہر کن، ما اے رسول بکشیں، شہید کنیں۔ وتش ہم زانت کہ میں اے کار شر نہیں۔ فرمان کن نو اے بوت اشانی عادت، وقتی کہ قاصدی و رسولی بیاہتیں کہ آیانی تبع حکم و خبری گونی مبوتیں۔ فریقا کذبوا۔ گڑا چہ ہمے رسولاں یک رمبے آیاں دروگ بند قرار دا، و فریقا یقتلون۔ اے آیانی کار۔ وقتی کہ اے آیانی رفتار ات، پدا آیانی دلے تہا یک خیالی ہم ہست ات، آیاں یک اندازہی ہم جت ات۔ آ اندازہ اش ات کہ الا تکون فتنہ، و حسبوا الا تکون فتنہ۔ آیانی اے خیال ات کہ اے پیغمبرانی دروگ قرار دیگ، اے پیغمبرانی شہید کنگ، اے بس مارا پرشی پرواہ نہیں، مارا ہچ نبی۔ بلے اللہ فرمان کہ آیانا بوت، چو نبو کہ آیا اندازہ جتت۔ رسولانی شہید کنگے سببا آیانی سرا اللہ یک حالتی، یک کیفیتی دور دات۔ آ کیفیت و حالت اشت کہ فعموا وصموا، کور و کر بوتن۔ کور بوتن کہ اللہ راہ بگندن تو اللہ رسول اطاعت راہ بگندن تو پہ ہمیں مہربانی اللہ، اللہ رسول گا تو اللہ رحمتاں برو۔ و کر بوتن چہ اے خبرہ کہ اللہ پہ ہمانی ہدایت واسطہ وتی کلام نازل کرتگا۔ اللہ رسول آیانا اللہ طرف توار برجنت کہ اللہ گورا روگ آیانی دائمی سعادتیں، بلے کر اتاں، نہ اشکتش۔ فعموا وصموا۔ باوجود کہ کور و کر بوتن، ثم تاب اللہ علیہم، پدا اللہ آیانی طرف رجوع کو۔ پدا اللہ وتی رحمت آیانی سرا نازل کرت۔ اللہ دگہ پیغمبر دیم the. چہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام و حضرت موسیٰ علیہ السلام درمیان دگہ رسول، انبیاء اتن۔ و ہر رسولی آیگ اے قومانی سرا اللہ گورا چہ اللہ طرفا یک رحمتی و اللہ رحمتانی آیانی سرا دوبارہ آیگی یک نوبت و باری ات۔ بلے آیاں پدا ہمیں سلوک کو حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام آیاں چی حشر کو۔ فرمان کن، ثم تاب اللہ علیہم ثم عموا وصموا کثیر منہم۔ پدا کر و کور بوتاں، پدا کور و کر بوتاں۔ آیانی بازینے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رحمت ات، اہت ہم پہ آیان و پہ کلیں جہانا نہ منتش، دیمے اوشتاتاں، خلاف بوتاں، زانتش کہ ما غلط و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق ہیں، اللہ مرضی کہ کیرا وتی رسول و قاصد بکن۔ واللہ اعلم حیث یجعل رسالتہ۔ کجا وتی پیغمبری و قاصدی ءِ کلہ و پیغام من دیم بدن، یہ اللہ بہتر زانو۔ چہ یہودا کہ خبر درہتہ و پہ ابراہیم علیہ السلام ءِ اسماعیلیں بچے گورا اللہ ءِ رحمتانی سوغات و ہدیہ شتگاں، و شما آ ہم قبول بکنے۔ فرمان کن کہ پدا ہم اشانی گیشتری بہر کر و کور بوتن و و ہدایت و حق گورا نیہتن۔ اے کہ نیہتن، گڑا چی بوت انجام کہ واللہ بصیر بما یعملون۔ اللہ رب العزت شر تمام و تمام سرجم و تیوگا گندگا انت آیانی کرتگیں کاراں، نبیانی دروگ بند کنگا را، نبیانی شہید کنگانا، نبیانا تکلیف دئیگانا، مردمانا چہ اللہ دینا دور دارگ درو خدائے دیستگیں کاراں کہ چہ آیاں اللہ رب العزت دیستگاں۔ تو گڑا مانا اللہ کدی خبر خلاص، اللہ یادداشت ہم کرتن و اللہ وقتی کہ حساب و کتاب دمان و روچ کیتیں گڑا ایشانی جستا ہم کن کہ واللہ عزیز ذو انتقام۔ تو اے قومانی اے حال و عاقبت و اے درس عبرت انت پہ ہما راج و قوماں کہ اللہ دین زورگ بدلا ہمے پیمیں راہان روانت کہ غیر المغضوب علیہم ولا الضالین شتگاں۔ گوں ہمے دانکا مرچی مئے شمئے دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت خیر سبب جوڑ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔